رئیس عبداللہ یامین گے امک ملم فاطمت ابراہیم دیدی گے صدقہ فاؤنڈیشن اسلامک منسٹری گے وقف فنڈوں 12 ڈالر دے نیم نمس ایف ایس ا دیفن واکم اینٹی کرپشن کمیشن پونفی پارٹی کے نمگا نکم پارٹی شہرت ہود مٹکا کوری بور مسکت مید کوری بوٹا ہمے واسز ویف واکم شا اہنکم پارٹی بدنام وافد ایوس کم کو گن نوانکم رئیس جمہوریہ عبداللہ یامین کو گئیو بداوج رئیس عبداللہ یامین کے سرکار میگوم کوریر ما ترقی گنست من گندونی میگوم کے تیری سہر کے ویرکم ہنگی گوت فیول کا پھو فیول انگلا گن نوکم شا ایمن کفان گوم کوریر گنست ونی ورن ہلو سپیڈ گکما فیشریز منسٹر ڈاکٹر محمد شاہین بداوج الف الف متویری فینول کے ایکوئیزیشن کوسٹ کے گتگا ایم ایم پی آر سی جمع کرن جے جملہ ہتر لکھ ڈالر ایکم فنی کے مینیجنگ ڈائریکٹر عبداللہ زیت کے دیبنگ ددر می ہے کہ نمگ ہڑوا فا اکاؤنٹ کا جمع کو اے پیسہ آلو نگا گوچ گن بین کر کن تحقیق ثابت ما گڑگین اے مسئلہ اے سی سی پی جے فون واہ رئیس عبداللہ یامین واو دو وڈانوی بیس نو بیس دیہا ہاس روپیا مسوری مہار بین نواکم شا اے ور گن آمدنی مسوری نمہار دیبے کما فیشریز منسٹر ڈاکٹر محمد شاہین جے